لماذا حرم الله عليك؟ لكن هذه قائمة وهكذا اللغة العربية هذا اليوم ماذا عرفت بالنسبة إلى هذه الآية من الأحكام؟ ترتيب الجبل. نعم. لو كانت المتردية فقط ما هي وصل الجبل لا يمكن. فقط من السقف أيضا فهو يسمى المتردية. وإذا مات فهو حرام. أيوة بدون الذبح. بدون الذبح. نعم. أيوة. لو وقع على الأرض وكان حيا وذبحت فهو حلال. مات فهو حلال لنا. وهكذا الجرد هو أيضا حلال لنا بدون الذبح. हजरत ने यह किया दिया कि कल्चर सिर्फ ढोल सुनना नहीं, बल्कि कल्चर हमारा लिबास है, हमारे हालात हैं, हमारे रहन सहन हैं, खाने पीने की चीज़ें जो हम आपको बयान हमारी दादियाँ नानियाँ ये गाना गाता और वो उनमें वो चक की आवाज़
والله أنت مرة تبغى تقارن وسوق مجبورين para China. English medicine. जी जी बड़ी अच्छी